بلوچ براساں وہ بلوچستانی براساں بیاد شاہد کے پیش پیشہ مکھم میں ہمیں غلط فہمی ہے نواں کے راستے ہمشیت دیر کرنے کا بڑا کہ علی محمد نوتے سے ہی آزاد امیدوار ہیں آزاد امیدوار نہیں اے میں کل امیدوار ہیں میں درست مخلوق کے امیدوار ہیں دومی ایک وشتی اشرا کہ ماں ایزا مہمان صورتات کیا ماں ہرگز مہمان صورتانیات کیا اے میں جندے زمین ہیں میں جندے لوگ ہیں مجھے براسانی لوگ آت کیا مہمان ہما ہنت کہ ہما کہ اسلام آباد آجات کرند ایدات کرند یا دال بندی نہ مرشی شدگند ہما مہمانت میں تو سرزمین ہے میں پھر پیر کی ہند ہیں مار قریب 1.5 سال پیشہ شاہ بلوچ عوامہ وزی آزاد ووٹاں کو منتخب کھدو وزی نمائندہ کھدو اسمبلی اندیم داسا تاکہ شمع کارے شمع مقصد شمع مفاد ہما ہی ہے پیلو کنو اور شمع مفاد دیما بروں نی اے 1.5 سالش کی وقت گیشتر گوشتا کہ ہر چیک میں وسا بیسا ہر چیک میں دستا بیسا ہما ہی آشا وسا ہے کم میں یا گیشتر ماں یہ دوا نکنو کہ ماں عرش لیٹے تو شے کٹا ایر خودگانت ہر چیک کی کم میں بازے خودائیں ہما ہی آشا وہ شاہد ہے شاہ گواہ ہے بہرحال ہمیں خودائیں کہ شے مفادار نقصان دے گا نیشتے ہیں شے مفادار امریکہ کسی پیشہ بازے نہ مستقل نقصان دے کوشش خدا یا ہما یار مزائیں ٹھپ جدگان تیش مزائیں دھک جدگان تیش مزائیں ضرب جدگان تیش اس لیے ہر چیز میں وسا بھی تھا ہما ماں پارس تھا اور ہما کے کمے بازی دستا بھی سے شے خاطرہ شے بہتری آپ ہما خدیں ہماری وجہ شاوزان ہے کہ ہماری میں مشکلات چھے سنت کہ مرکزی حکومت کو میں کشمکش میں دشمنیاں میں جنگ ہماری وجہ مار فنڈ نہ سنت تی ہر گام سرا میں اگر رکاوٹ پیدا خودنت آئیں باوجود اے وقت تھا ہر چیز ماں خدا شے مفادار ارگے نقصان نہ سے کہ آئندہ نسل کو شیخ صاحب فلانات کو میں مفادار یک مستقل نقصان داسا اگر پیپلز ورکرز نوازش پروگرام راہ ماں رکاوٹ پیدا خدا ماں بیگر نیشتا دے شے بہتری واسطہ نہ کہ پیپل ورک پروگرام پیپل ورک نوازش پروگرام شمار چیئے فائدہ بیس یا شمار چیئے بہتری بیس ہما خاص پیپل پارٹی ہے کہ جندے نور نظر ہما ہنی بہتری ہما ہنی نوازش واسطہ بے نظیرہ میں جندار گوشتا کہ میں مردمہ کیس بند گوازیں تگنت کوڑا ورتگنت کینا نسرا یکی یکی پاہوات چڑھتا آخر ماں ہمان چیئے دوں تاکہ ہمان دل جوئی بھی ماشتہ ہمانی دل جوئی بھی تو وزی پارٹی فنڈز آج پیسوا دیت تی ہندیار دراج چندائی کرنے بیار دیت اے عوام ہے فنڈ کے ہستے ہیں پبلک ہے فنڈ کی پبلک ہے ٹیکس آنی ذریعہ ہما کے مجھ بھی سیانت ہما ہی اترا شک حاصل نہیں کہ شاید اذا ہمیں طریقہ گو غلط طریقہ کو اشیاء ضائع کرنے اسی میں ہرگز بیگ نہ لوں اور مشار فخرہ گشاں
کہ اے وقتہ داں بلوچستان یک صوبہ ہیں کہ پیپلز ورکرز نوازش پروگرام ایدہ یک گام میں آدھا دیما شد نویسا یک قدم یا دیما شد نویسا اے ملک میں پھدا میں پیروکانی پیروکاں اے ملک آباد خدا صدی گوستگانت اے ملکار ولی ہون آگوں آفدہ سیش زمین میں پھر پیروکانی ہون اے زمینہ مکھتا ہما ہیوگ میشیں تیش ہما ہیوگ زمین آباد خدایش آہیں رندہ بازیں آت کرت ترک آت کرت تاتاری آت کرت ایرانی آت کرت افغانی آت کرت گوستو شدن دیما ہندوستانا ایدہ قدم جمائنت خود نگوسیش راہ وندہ سنت راہ گوستیا شدن اے زمین کئی صدیاں پیشہ بلوچانیا مرشید بلوچے گئے شما کے دا کل اوشتاسی ہے شما وائشی ہے گواہ ہے کہ اے زمین شہ گئے اور آئندہ دے انشاءاللہ اشیار ہچ حرج نہ اشیار ہچ نقصان بھی بشرطے کہ شاہ اسی نگوانیاں کنے اسی چیٹھا کنے اسی خدمتہ کنے ہم شہ دستے ہیں آخری یہ دا انگریز آختہ ملک گتے ہی درہ ہندوستان گتے ہی بازی تی ملک گتے تی ودی حکومت جوزیں تی میں بلوچیت اندرہ آئیں خاص سے مداخلت نوستا میں رسم رواج میں کہنے کہ ماں دستور سنت ہمان کا قائم سنت انگریز روگا رندہ ملک آزاد بھی سا بلوچستان یک ونڈے ریفرینڈم میں بھی سا عوام جس نوسیش بلکہ عوام نمائندہ کے ماں ہوتا شاہی جرگاہ سنت اور کوئٹہ منسپیلٹی ہمان پول بھی تھا کہ شاہ ہندوستان اوار بے یا پاکستان اوار بے ہمیں دوئیں راہ تو کلا ہمیں اکثریت فیصلہ کرک میں پاکستان اوار بوں ہمیں رندہ پاکستان بھی تھا کل پاکستان اندر ہوں ہما کہ میں بزرگاں اے ملک وقار قائم داشتہ ہما ہی رندہ پاکستان بھی رندہ دے مرشی روشا دے ما فخر ارگوست کنوک ما ہما ودی ملک ہے ودی قوم وقار اے وقتہ دا قائم داشتا الحمدللہ اور اسی ناموسار ہچ ضرب جنگا نیشتے ہیں اے وقتہ دا وقار اور ناموس کی ہستے میں قائم ہے اے زمین ہے اے قوم ہے اور ہمیں کار آپ میں پیروکاں نہ کہ وذی مال وذی دولت ہمشی تحفظ آپ خرچ کدا ضائع کدا بلکہ وذی جان دے داسی انتش انگریز وقتہ انگریز روگا رندہ دشاوہ گواہ ہے کہ مردمہ وذی جان و مال قربان کدا یہ ملک ہے ناموس خاطرہ میں پھر پیرو کہاں ہما کہ میں دستور ساں میں رسم ساں میں رواج سانت ہما میں طرز زندگی ہے کہ ہما ہاں ہمیں قائم کرنت مرشید ماں ہما دستور سرا ہما میں رواج انت ہما نہیں چکا میں جزوام میں یک دومی آگوں یک لوگ اندرا یک قبیلہ اندرا دومی قبیلہ گو میں ہما میں دستور انت ہما نہیں چکا میں مرشید قائم ہوں اور میں امید داروں کہ آئندہ دے میں ورنہ نسل آئندہ آگے نسل کے اسطح ہما ایکا اور من جملہ اواریہ کہ اے میں ملک ہے اور وہ قوم ہے نامو سر قائم دارنت اشی ار ہچ ضربے جنگ نیلنت شاہزان ہے کہ ہر وقت اور مرشی روشاداں شے قوم ہے شے ملک ہے شے زمین ہے
خلاف سازش در سازش بیانات کرند. یکیات کو بھی سازش خدا شدہ، دومیات کا سازش خدا، اور مرشی روش ہمیں کر سازش کی مرشی روشا شے قوم خلاف اور شے زمین خلاف کی بھی گئے اسی پیشہ اکر مزائیں سازش نوی سگن. ممکن ہے شاہ اسی بار وزانے بعض مخلوق بعض برات ہمیں گا دیستن کہ من نزانن ہمارا ماں اسی بار وہ سمجھنے لوٹوں کہ مرشی کلہ زیادہ شے اور شے سرزمین کے خلاف سازش بھی گئے. اور کوشش ہمیشہ کہ یک قومی سطح میں تشخص کے استے ختم بھی، بلوچ قوم ہے تشخص ختم بھی، بلوچستان ہے عوام ہے تشخص ختم بھی، اور یہ زمین بلوچستان وشتیہ مرو. کوشش ایدہ بھی سیانت یک یونٹ ون یونٹ اے شکلہ کہ ون یونٹ بیاروں تو بلوچستان ہے تشخص ختم بھی. ون یونٹ کے خلاف کل بلوچ قوم جد و جہد خدا قربانی دا سکن، اور اے شے قربانیاں نتیجہ کو ون یونٹ ختم بھی سا اور صوبہ حقوق شے قائم بھی سا اور شے صوبہ قائم بھی سا دوبارہ. اے شے قربانیاں نے وجہ جد و جہد وجہ بھی سا کہ ون یونٹ خاتمہ اور شے صوبہ شرمل سا ہمارو شرندہ نوکھیں سازش بھی گا کہ بلوچستان نامہ دے ختم کروں، بلوچستان صوبہ ختم کروں. تا صحیح ہے کہ بعض وقت آج کوشش بھی گا اور نی ہمیں کوشش بعض تیز بھی گا، گاہے تقریر بیانت مطالبہ بیانت اخباریں نہیں رکھائیں کہ بلوچستان کو ختم کیا جائے، بلوچستان کے نام کو ختم کیا جائے، بلوچستان کو کاٹ کر 3 صوبے میں تقسیم کیا جائے، اس کو 2 صوبوں میں تقسیم کیا جائے، زیادہ صوبوں میں تقسیم کیا جائے. اور عجیب ہے کہ موجودہ گورنمنٹ ہے، وزیر اعظم صاحب ہے، سیاسی مشیر کہ مرشی بلوچستان دورہ کرنا ہما مطالبہ کنند کوئٹہ نند مطالبہ کنند رزق بلوچستان سرزمین ورند آف میغ ورند نگنا اہندے ورند اور اے ملک اور قوم خلاف سازش کرنے کہ بلوچستان ہے نام و نشانہ ختم کروں. آہنی کوششیں اور آہنی گوشتی ہیں کہ سوئی گیس بلوچستان ہے نئے یہ مرکز ہے گئے ہرگاہ بے مرضی بھی اشیاء کروں. آہیں مقابلہ میں مطالبہ ہیں کہ سوئی گیس آمدنی کے 4 نئے مربع گیشت رہیں 4 نئے مرب روپیہ گیشت رہیں کہ ہمیں یار مرکز بھر گئے ہمیں میں گئے مر واپس داسیا برو ہمیں یار مرکز انکاری ہیں. تی میں مادنی دولت اور خاص کر اے ضلعات پر ہیں مادنی دولت آہیے دے مرکزی حکومتیں کوششیں کہ کوئی طریقہ ہے بھی کہ اسی وزی قبضہ کروں وزی ذریعہ اسی استعمال کروں اور اسی آمدنیاں وب بروں. دریا سندھ ہے آف ہے تقسیم ہے سراد مرشی روشہ دا فیصلہ نئے ہما کہ میں آئینی اور قانونی حصہ ہیں آف ہے ہمان مار مرشی نہ ملے گئے ہما یہاں 30 صوبہ برگانت سیندک یہ نہیں کہ 200 سالہ شروع بھی تھا سن 73 میں گورنر تھا آہیاں پیشہ سیندک کے مسئلہ جز گئے ماکیات کو کینیڈا ہے یا کمپنی ہے ہما یار ٹھیکہ دا سنگ بیائش ہے اشیت جائزوہ گرے مرحلہ دیت کے اشیے کامیابی بھی نوی تو آہاں وزی رپورٹ دا سا سن 73 کہ اے بعض بہترین ہے یک پروجیکٹ ہے اور بعض کامیاب بھی بشرط اسی سارا جلدی عملہ کرے. ہمارو شاید مرشی
आई चका अमल नवी मां सेंधक प्रोजेक्ट है हेडक्वार्टर के पेशा कराची है सेंधक एदा चावी है और हेडक्वार्टर एशिया कराची है मैं हुकूमत की याद का मौस्त फौरी यक हफ्ता अंदर एशिया हेडक्वार्टर हमोदा शिफ्ट करने कोयटा ब्यारे शशमी रोशा आही हेडक्वार्टर आत का कोयटा मगर आही रंदा मजा साजिश रूपी थी सेंध का नी डोलन डोलिया खत्म करूं मैं तरफाज मैं हुकूमत तरफाज मां जोरदार सा हर सतह तो आखिर वजीर आजम साहब गोश्त जवान है मार कबूल है मगर दस्तखत करने का शोधात चाइना हमोदा आखिरी लम्हा हम मरकजी सेक्रेटरी पेट्रोलियम हम यार देव नजाफेश बाबा चे कुश्ती ना साहब ये प्रोजेक्ट कारामद नहीं है कामयाब नहीं हो सकता है इस वास्ते हम फिलहाल ऐसी दिलजोई के लिए कर रहे हैं इस उम्मीद में कि आपका हुकूमत खत्म होगा फिर खत्म कर देंगे इसको तो ये हाल सेंध के और एदा मरकज है हम एजेंट कायंत शुमारा सब्ज बाग पेश दरक साहब सेंधक चेक मा शुमारे दा स्टील मिले जोड़ कनो दो नी स्टील मिले किसो कना गोशमा भुट्टो साहब दौरा अगद सन 73 मां गवर्नर सो हमा वक्त दे प्रोग्राम के दा चागी है खाम है लोहा गो यक स्टील मिले मिनी स्टील मिले जोड़ भी कुजा जोड़ भी नोशकिया भी दालबंदीना भी फलाना जगह भी क्वेटा भी भुट्टो साहब आखिरात के सब कश्मोरा भी मस्त सब कश्मीर सिंध है बलूचिस्तान नहीं वस्ती बलूचिस्तान से चंद मील दूर है बुगटी इलाके से चंद मील दूर है मेरे मस्त जनाब आप हमको धोखा देने की कोशिश कर रहे हैं अगर 12 मील दूर सिंध का एक मकाम हो तो आप समझें कि वो बलूचिस्तान है बलूचिस्तान तो नहीं है वो तो सिंध है ये हम कभी होने नहीं देंगे हमारा वक्त मसला ठप भी था खत्म भी था नी की गुशंत के साहब मिनी स्टील मिल लगा देंगे मिनी स्टील मिल ऐसा नहीं है कि एक दिन में लग सकता है या 2 दिन में लग सकता है इलेक्शन गुजर जाएंगे दूसरे उसके बाद ना आप मिनी स्टील मिल का बात सुनेंगे ना इसका जिक्र होगा ये सिर्फ शुमारा धोखा देगा आप शुमारा मिसगाइड करेंगे आपके बाबा मां शुमार कार्यक्रम हम प्रोजेक्ट के तैयार हैं कामयाब हैं सेंधक हम ही का अमल नखनत मिनी स्टील मिल तो नोखे ठोके नोखे शे हम यहाँ नोखे जायजब गिरजी नोखिया गिनजी वापडा मैं हुकूमत को वापडा है चेयरमैन ए साल शुरू हुआ समझौता खुदो निविश्ता खुदो दासी कि बलूचिस्तान मा 600 शहरा बिजली दो ए जुलाई दा मगर ए वक्त दा 7 शहरा यकसर शहरा कमे जागर बिजली दासे और मां शफ रोश हमारी रंदा कब तो मस्त शायदा कमे को शायद बंदो गिरफ्तार करो ओदा शायद सुस्त को शायद बंदो गिरफ्तार करो हमें तुरसाश दिस टुडे सब यानी हलकार या शाहरान बिजली दास खुदैश 600 पीलो खुद नवसर मां पेशा वस्त शायद रोग शायद 600 पीलो कने और मैं हमा के फंड 600 शहर या हल्का नहीं खतरा के मंजूर सा हमा फंड सो इस्लामाबाद या 30 हंदे इस्तेमाल कर देते हाँ वैसे जनाब आप हमको करने नहीं दे रहे हैं कि हम बिजली लगाएं मुझसे कहाँ लगाना चाहते हैं जनाब सादिक उमरानी साहब का गांव है उसके भतीजे का गांव है उसके चाचे का गांव है मुझसे ऐसे तो नहीं होगा मुझसे ये शे मर्जी अब तो नबी के सादिक उमरानी है गांव भी या अमानुल्लाह गिच की है नाफुजात का हल्क भी हमोदा भी और बाकी आलम को थारा निंदी चुड़े हमारे यहाँ रोशनी भी ना ए सूबाई हुकूमत शहर फरिश्त दा बेशक हम हानि दे हल्का जाने बिजलिया एरंगा नवी हम पैसा दिया पड़तो 30 गुरिया पड़ते मीरानी डैम शमाश खुदा बाज मजाए प्रोजेक्ट मकरान है रूसी टीमात का मैं हुकूमत मुआहदा सरा दस्खत खुदा इस्लामाबाद कब तीन ठप भी थिया मोहतरमा साहिबा के आइया कबूल न खने आई कोशिशें हमें मुंतजर है कि हुकूमत बरोत गोड़ा मीरानी डैम खत्म और ये गुशंत के काबिल अमल न मीरानी डैम काबिल अमल न सेंधक काबिल अमल न मस्त काबिल अमल है बलूचिस्तान देश काबिल अमल न शुमाचुड़ रहे थे इस्लामाबाद या 30 काबिल अमल भी हैं बलूचिस्तान देश काबिल अमल न शुमाचुड़ रहे थे इस्लामाबाद या 30 काबिल अमल भी हैं
What's the people work program? Here inshallah nabi. کہانی کوششیں مارا ہمیں نمنا کو مجبور کرنا تنگ کرنا یعنی لنگ کرنا گوجنا کرنا تاکہ ماں بروان دیما جھک کو مفت اے بلوچ قوم نے اولا کسی اگا زنڈ کھوڑ سو جھک نے مرشی جھکی بلوچستان ہے کر دے ہم نے کہا کہ وزیر اعظم صاحب ہے اسپیشل اسسٹنٹ کہ ہم کوشیں کہ بلوچستان تقسیم کرے ہم عجیب ہیں کیا ہی مطالبہ دعوائیں کہ بلوچستان تقسیم کرے دو اندہ سے اندہ کرے اور بلوچستان نامہ دے ختم کرے مرشی ہما مرد آت کو عرشمہ ووٹا لوٹ گئے ہما کے شاید تشخصہ خلاف ہیں لوٹیں ختم بھی آت کو مرشی چاگیا چر گئے تو اور عرشمہ ووٹا لوٹ گئے ووٹا کیا لوٹ گئے وزی یک ایجنٹ خاطرہ تاکہ وزی ایجنٹ ذریعہ ہما کی شنی پروگرام ہے ہما یہاں پائے تکمیل ادا پجینت یعنی بلوچ قوم نقصان ادا بلوچستان ہے نام ختم بھی اور بلوچستان ہے سرزمین ٹکر ٹکر کنو مس شمارا چوڑے ہمیں گوشت گزار کرنے کا لوٹ رہا کہ ممکن ہے شمار صحیح نیت کہ شے مقدس ہیں سرزمین خلاف بعض گندیں گلیزیں سازش بھی گانت ہما ہی شاہ ہوشار بھی ہے ہما ہی شاہ مقابلہ کرنے کا تیار بھی ہے تاکہ بلوچ زمین آر بلوچ قوم آر تقسیم خودیا مرو یک وحدت بلوچستان اور یک سربیہ اید دعویٰ کنت نعرہ مانا گانت کہ بولان سے چترال تک چترال لوگ میں واسطہ نیستے ہیں بولان میں گئے میں پھر پی رکا بولان میں پھر پی رک بولانا داخل بھی سگانت دیما کچیا شدگانت نصیر آبادہ مری بکٹیا ڈیرہ غازی خانہ ہو دیما ہندوستانہ در شدگانت تو بولانا ہمانی ہون ہمودا بحثا بازینانی قبر ہمودا بولان اندرانت اور ماں کہ کسے سوچی یا کسے نارائے جنت کہ بولان سے چترال ایت میں غیرت ہے میں ننگ ہے میں ناموس چکا یک چیلنج ہے میں بلوچی غیرت اور چابک جن گئے کہ کسے گوشی کسی چکا میں آئے بھی یا بلوچ نے تمہیں کسے گئے اور یہ غلیظیں پروگرام اشان ارادہ اسی اندر صرف پیپلز پارٹی یا پیپل پارٹی حکومت وار نہیں اسی اندر تیدے وار استن اسی اندر پختونخوا ہیں اور نئی جمعیت العلماء اسلام دے ہمشی اندر شامل بھی سی ہیں جمعیت العلماء اسلام اعلان کھدا کہ ماں بلوچستان گورنمنٹ جدا بھی ہے وجہ چین کہ اے بلوچستان مخلوق ہے صحیح نمائندگیاں نکھن ہیں اور پختون آر نقصان بھی گئے لہذا ماں پختون مفاد ہے تحفظ خاطرہ اے حکومت جدا بھی گاؤں آہنی دعوائیں جے یو آئی ہر وقت داغا کہ ہم نسل قوم رنگ روپ اس سے بالا تر ہیں اس سے پاک ہیں ہم صرف مسلمان کوئی پٹھان نہیں کوئی بلوچ نہیں کوئی سندھی نہیں کوئی اور چیز نہیں ہر وقت دعویٰ شما گانے تمشیہ شاہ گواہ ہے نہیں ہمیں دعویٰ رندہ کہ حکومت جدا بھی اور ہمیں شیک مت چڑھیں پختون حقوق کے تحفظ خاطرہ جدا بھی گا اسی مطلب چھے کہ اے حکومت اینٹی پختون یا پختون دشمن ہے پختون چھے جمعیت العلماء اسلام دے وہی اصلیت واپس آت کا یعنی ہمیں بلوچ دشمنیہ نہ کہ صرف پیپل پارٹی ہستے ہیں نہ کہ صرف پختونخوا ہستے ہیں بلکہ جمعیت العلماء اسلام دے ہمشی آوار بھی تھی ہیں اور جمعیت
ہمیں دے دعویٰ خدا لورلا یا دومیندہ کہ پختون کل فادائت اور بلوچانی مقابلہ یک ہند بھی ہے یک بازو بھی ہے اوشتے اتفاق آکنے متفق بھی اوشتے بلوچ کے خلاف میں ہر وقت ایدہ نعرہ اور دعویٰ کہ بلوچستان ہر کسے کے آباد ہیں ہر کسے نشتہ بلوچے بھی براہوی ترانکنوخے بھی پٹھان بھی پنجابی بھی سندھیے بھی ایرانی بھی اور تی ملک افریقہ جات کیا بھی ہر کسی آت کو بلوچستان اور وزی وطن جوڑ کرے معاشرہ آہی ہے براوریں حق ہیں ایدہ کس یک ہے جدائی نہیں کل ہر کسی کے آباد ہیں کل براوریں حق ہیں میرا بلوچستان آپ اور اے دے مشار گوش گزار کنا یہ زمین مار کسا توفہ تورا نہ تھا کہ مرشیات کو صاحب مطرح توفہ دے گئے زمین ہے بشکیر زی اے زمین ماضی ہون رشتو گتا میں پھر پیرو کام میں گا قربانی داستے ہیں ساہنی قربانی داستے ہیں لجے قربانی داستے ہیں ہونا گتا ہے زمین اور مرشیات ایشی تحفظہ کو یاد کیا مشارہ بلوچیں براسان یا کمزور مردیاں پیرے مردیاں پیری اشا سید مردم یک پادے گور ہیں یا پادے درائے قبرہ نزدیک ہیں تو اے میں کمزور دست اے میں پیرے باوجود مشارے وچنا دے گا اے وعدہ کرنے گا اسے کل ہے گا کہ ہر وقت یادہ مارسا مانے ہر وقت یادہ زندگوں اے زمین ہر تقسیم بھی نیلوں اے زمین ہے نام تبدیل بھی نیلوں اسی تخصص سر قائم داروں اسی آئیڈینٹیٹی اور قائم داروں اور ہر قوتیں بھی ہے ہماری مقابلہ کنوں مجھے ساہ دوں مگر اسی زمین ہے مکمل پروٹیکشن اور تحفظ کنوں تاکہ اسی چکا کسی بچ آنچ بھی ہے اور ہر سازش ہے کہ میں سرزمین قوم خلاف ہیں آئیں یار ناکام کنوں اور اے جڑے میں یک کمزور دستاں نوی ایشے کل دست کے اوار بند گوڑے کامیاب بھی نہ تو میں کمزور مردمر کے ذریعے دگیلے نہیں لیٹینیر کنت ماتے دکھو ایشے کل یک بے یک جان یک کالب یک دست کل شاویشی زمین ہے حفاظت کھول کنے مرشی روشا بلوچستان چکا چڑھائی بھی گئے حملہ بھی گئے اسلام آباد آش ہمشی شازان ہے ہمشنی دیما شود دیت ہمارا شود دارے وزی طریقہ ہوگوں اس لیے منہ امید ہے کل زانت کے دشمن مقابلہ چونکنگی بھی ہمان دشمن کی تھی بنیاد ہے ختم کنگ رند ہیں ہما ہی ہے خاتمہ شے جند کاریں شے فرض ہیں اے ملک اے میں بلوچے ڈے اسی خاطرہ اے میں حکومت ہچ مہینہ نداری اسی آپ ہچ اہمیت نیستے ہیں حکومتیں بھی یا حکومت موی اے ملک بھی ہر شے استے ہیں اے قوم بھی اور ملک بھی فرما ہر شے ہیں اے حکومت کھایا تو حکومت روان نواب محمد اکبر خان بگٹی وزیر اعلیٰ بلوچستان مرشی ہماک بلوچستان ہے دشمنات ہماک میں بنیاد ہے دشمنات ہما مرشی شے لوگ آت کنت ارشا ووٹ گر گا یعنی شے جن ہے تباہی خطرہ کہ آنی ارادہ شے تباہی ہے گئے ارشا ووٹ گر گا گوڑ بیاں اکشار تباہی کرن مرشی شے لوگ آت کہ ماہرانو کہ چھوئیں چھمی آگو آت کیا چھوئیں دیمی آگو آت کیا کہ آنی عزائم اعلانیہ شے دیما آئیں باوجود گوستو شے لوگ آت کہ صاحب مار ووٹا دیت کہ شاید مار ختم کروں نی آخرہ ہمیں گوشاں کہ شے قسمت شے ننگ شے ناموز شے غیرت شے عزت شے جندے دست اندر ہیں میں جندے کلانی دست اندر ہیں کہ ہمیں یار محکم داروں مضبوط کنو داروں یا کمزور کنو تیئے دستہ دلوں ہمیں شے جن دست اندر ہیں کہ ودی قوم ہے ودی ملک ہے
वदी बलोची नंगे वकारे और नामूसा वदी बुर्जदारे या या खाक अंदर मिटाने आवार करने के लिए हम शे दस्ते हैं कि हम के आत के शे दुश्मन तरा कि हम हर दड़ा वजने कशे या हमारी पदवा वोट फिरने कि वदी आइंदा नस्ला नहीं आइंदा शे ऐसे जिन दस्ते हैं इस ये माशमार चुरा हम कर गुशों स्पास नामा अंदरा बाज़ें शेख वश्ता मगर हम वक्त गश भी गए माजवान या सर पर नवीसों दराजें फिरस्तिया तो मुनासिब नहीं क्या बरवा मची गुशा हमारी माँ बरवा हर चीज के मैं दस्त भी हर चीज के मैं वस्त भी हमारे के मैं वसाइल अस्ते हर चीज मैं खजाना पैसे वस्ते जाने के मगर माँ चिकर दौलत अस्ते हमारे मुताबिक हमारा प्रायोरिटी बेस्ड का हमारे के बाज अशद जरूरी है हमारे ये पेशेकार भी हमारे की कम जरूरी है हमारी चक्कर फदाकार भी एक गोशा वायदा पैसा दौलत हर चीज के शुमे गए मैं नहीं कि माँ गोर बरो नहीं या हुकूमत खतरी माँ लोग बरो फजिया हम अंदर सरक है शे कार वास्ता शे इस्तेमाल वास्ता हर चीज के हस्ते हम शे हम ये हर गा के शे जरूरत भी शाह समझे बेहतर हम नमूना हम इस्तेमाल भी इंशाल्लाह अलबत्ता यक अहम मसला है नौकुंडी है आफ है हम शाहजाने ती अंदर मर्दम वर्ग है आफ लोटंत 2 लाख 4 लाख 5 लाख 10 लाख 12 लाख नौकुंडी आफ मजन दीरे मिसली हजार की हैं और बाज़ करोड़ा नहीं हम यक प्रोग्राम है और हम यह पेशा मरकज़ा मंजूर खुदेगा हम स्कीम के हस्ते मंजूर शुदा स्कीम है ये वक्त हमारी चक्का कार आमदन सुस्त खुद दाश्ते ढीला खुद दाश्ते ताकि मखलूक दिलगीर भी कि बाबा सूबा हुकूमत माराफा न देगा या बंद खुदगा मार्चे फायदे रकम अदा मरकज खर्च करिए हमारा स्कीम चक्का अगर माँ के बंद करो तो हमारा ये मर्द फायदा नहीं या हमारा रकम जीरो में डेरा बुकटी बरो या मरी डे बरो या जमाली इलाका बरो हम शुद्ध नबी ये शहकार वास्ता है इलेक्शन रंदा हम ओली स्पीड दरख्वी वापस कहे कि हमारी चक्का पेशा कार भी है तो इसी का शाह इशानी हमें के द्रोगे ठोका इसी चक्का शाह दिल गोशा मदारे आखिरा जी Dame Burgess Khan sahab, हम ना लौटी थी Dame Burgess Khan साहब हम ना लौटी थी कहता मिर्जी इसी माशाल्लाह इसी बारवा शामार हम हर चीज के एतराज हस्ता मां नजाना से छे एतराज छे नुकसान भी हम ये शाह तफसील को निविष्टा करे वो भी ना यक मतलब यह शे यक स्कीम चक्कर एतराज कन हम ये तफसील को दा ए वजह ए नुकसान दें फलाना कन तकलीफ दें मुफसल दे तो इंशाल्लाह हम हर स्कीम के भी गए अवाम में फायदा वास्ता है न कि अवाम में नुकसान दे वास्ता अगर हंदिया के मर्द भूल गए न जान गए यक यार फायदा है तो मियाँ नुकसान है तो हमें नुकसान देगा न लौटो हम का मोशन तफसील हम ये मार जियादत जी जी आखिर मावदी संगतानी तरफा शरकुल बास मेहरबानी शुक्रगुजारों के शाह दे घर में रोशन तकलीफ करो धीरे धीरे रात के और महाराज खुदा शहबाज मेहरबानी खुदा हाफिज वजीर आला बलोचिस्तान नवाब मोहम्मद अकबर खान बुख्ती शेर बलोचिस्तान फख्र बलोचिस्तान